گپا ہم ہلاس کنے۔ برو، مستر شیر جاگہ۔ نیترا۔ او مرزا۔ نی، نی، مرزا۔ ہاؤ۔ برو، برو، ما جاگہ تو بند۔ تو منی جاگہ سرکار۔ برو، برو۔ واللہ، تئی برو، کتے اگر سر من نہ پروش۔ واللہ، تو راہ نہ دیے۔ زانا مارا زندگی ہم ہمیشہ ہمیں بھی مارا سائیکل نہ بھی، منی چکا سائیکل نہ بھی۔ کار نہ کنے مستری، ہاں۔ ہاں۔ شما ایشا دکھ کنے۔ ما، ما یہ گوشت، ما سے تو کوکار تو، تو تر تر کوکار من نکی۔ تو تیلی درا، درا۔ کار نہ کنے تاکہ ما تر نہ گوشی کار نہ۔ مارا زار دا، مارا چکار۔ مارا زار دا، تو مطلب کا تو بکش کے مارا زار دا۔ اچھا، من چو زمین وہ ہمیش ایں۔ او ابا۔ او۔ زمین منی جندا وہ دوست بی۔ نو تو چے گوشے گڑا؟ ابا زمین شر ایں، ادا چہ بگر۔ او۔ تا جوکتا۔ تا ای روڈ ای روگا، ایشے وہ بند ایشی۔ او۔ ای بند ایں، وہ آ پشتے بند ایں تا کہ دا، یعنی من پشتا کہ ای زمین چو ڈلگے زمین نہیں۔ شر ایں ابا، منا دوست بی، منا ہچ اعتراض نہیں، شر۔ منا دوست بی۔ ان زمین چوشی انو چپدا، چو پسل کنگی۔ ای اوکر، ای واجہ ہے کہ ماشی برے، گوشی، من گوشی ما ادا بڈوکی نی۔ اگاں منا اجازت داں ای واجہ، ہاں۔ گڑا ما ادا ڈوکی نی، نو چو گرے نے گڑا گیتے۔ شر ابا، شر من، شر زمین منا دوست بی۔ او، زمین او 25 کتا۔ او، 25 بہا بلے۔ ہاں۔ 25 بہا۔ ہاں، ارے واجہ کلیر، شمارا من زمین دوست بو؟ زمین واجہ تئی شریں، منا دوست بو۔ ہاں۔ بلے منی چوک گوشی مارا کمو گیشی بکن گو۔ کمو گیش بکن گو۔ ہاں، واجہ مارا 2 لاکھ کلدار یلہ بدے انگا۔ 2 لاکھ نبی، 50 ہزار انگا شما مدیے۔ 50؟ ہاں، ما گوشے مارا کم کن، بلے تو نو۔ نہ، 50 ہزار نو کمتر نبی نو۔ تو من برات ہے، درآمدی نہ ہے وہ۔ ہاں۔ ما پاشمیگی کم کتا ہوں۔ ہاں۔ شر ابا گڑا شر۔ ہاں۔ صحیح۔ شر، شر۔ مطلب کم کی انو دئی۔ ہاں۔ اے واجہ دواں۔ ہاں۔ اے دوئیں نہ بزور۔ گڑا مطلب سے چار روچے توکا گڑا من چوکے آدگہ نہ ترا کاری تو داں۔ 1 تاریخ واجہ آدگہ ترا۔ او، 1 تاریخ ترا انشاءاللہ گڑا ترا داں۔ بس شر، 1 تاریخ کون دور نہیں۔ دور نہیں۔ یک دو سے روچے۔ ہاں، مہربانی واجہ۔ صحیح۔ شر واجہ، شر۔ شر۔ ہاں۔ شر واجہ۔ شر واجہ، اجازت ہے۔ مہربانی۔ او نو ہمیشی من چو زمین و ہمیشہ و من زو۔ زمین شر ترا دوست بو۔ او ابا من دوست بو زمین۔ زمین دوست بو، انشاءاللہ باندا ما چاچے روگا ہاں۔ او۔ ما کہ رہی گڑا ما زراں دیم دیں۔ او۔ تو گڑا مستری بگر۔ شر۔ بلے چو اشتاپ اشتاپی کارا بکن، بلے جلدی کارا کنا و فارغ کنا۔ ابا لوگ آں گڑا تو۔ لوگ ما وت کائیں چو۔ وت کائیں؟ او، لوگ ما وت کائیں ترتیب دیں نو۔ انشاءاللہ۔ او جلدی بند کہ مئی جاگہ نو تنک و ترپشی نبی نو نندگ نبی دا ترپ۔ شر ابا۔ جاگہ ابا مارا نہیں، او۔ جاگہ نہیں، من چو ادا جاگہ نہیں، جاگہ سخت انت، خراب ہے جاگہ۔ تو پسیلہ بگر ہو، ہمیں پسیلہ چمدا کہ من ترا سوج دا، او۔ ہما پسیلہ گون جا، نو آ چو بگری ہو، پدا آ سائیڈ گون جا۔ من شے مرچی بیگا گندی واجہ، من گپ جنگو مکشی من تی پسیلہ ادا چو دکی نہیں ہو۔ او، شر۔ بلکہ من اجازت دا، او۔ اجازت دا، داتی نہ داتی پسیلہ بونا بند۔ بونا بند۔ او۔ دائیں انشاءاللہ۔ بچیلے یلے دی۔ او بچیلے اندازہ، ہم چکا ٹائم مبی۔ مستری پسیل چہ اودا گرگی، آ جپتا۔ ہاں۔ ارگی، آ بیا گندگا ہے نا۔ بلے۔ پدا چو، ان چار دیواری تر سے کشا بندگی، یک کشے بستا۔ ہاں۔ ہاں۔ تو کار ابے شروع کن۔ باندا، باندا نا، کوشش مکن شروع کن، باندا آر ما کار گونی۔ ہاں۔ آیا کوٹی نہیں، بس کن پر راہ دیم کائیں گڑا۔ مشکل نہیں۔ پوش شر۔ تو کار شروع کن۔ شر۔ پوش مکن بس کام نہیں آؤ۔ انشاءاللہ، ہاں، نا، شر۔ اودا چی اودا۔ شر۔ آ کون آتا؟ او، پٹ چچو اچ شما گرگائے؟ ترا ٹینگو ترا ما۔ شر۔ او، ترا ٹینگو۔ شر۔ ادا کی اودا، ادا کی اودا۔ شر۔ بچکن زور۔ کوئی انشاءاللہ پوش کن، انشاءاللہ بعد آ کار کوٹی۔ او باندا نہ پوشی کا انشاءاللہ۔ منا سئیں دیم بندگی ہیں، اے برا مکمل ہے۔ اے کونا، اے کونا سئے نیمگیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ نارا نرے، وش، استر جوڑ، وش، اللہ وش بکا۔ کل میر تو ہلکا برش بچوری 60 100 جن کا ادا۔ ما واجہ اے زمین زرتا سونار کیا۔ بلے۔ من لوٹی شے چار دیواری بہ بندی۔ چار دیواری بندے؟ ہاں۔ ہاں، پھر لوگا نہ بندے ناراض نہ بے۔ لوگا من پت وت کے بندی۔ بلے، بندی، بندی، ہاں۔ توڑے پسیلا چارے کونا بندے، چارے نیمگا بندے، ایک ناراض نہ بے۔ انا۔ ہاں۔ ما سے کونا بندی۔ ہاں۔ اے کونا ما ادا ڈکنی، آ کونا اودا۔ ہاں۔ اچھا، اے پسیلا بستا نا؟ شر کن، شر کن، گڑا اے راہ، گڑا چون کہ راہ؟ ادا واجہ راہ پنی، ادا راہ نبی۔ تو اے مرزا گڑا راہ ندی، ادا ایزا کونا چی؟ انا۔ ہاں۔ شر مچ بند، شر، شر۔ وش، وش مستری، وش، وش۔ تو پوشی قسمت بی، آؤ۔ گوتی بچکاں بیا کار سرا، شر۔ او کار شروع کن۔ پوشی کائیں۔ من رو پتا پونجے حال دے کہ مستری گپتگاں۔ شر، پوشی کائیں بچکاں، شر۔ اجازت ہے۔ وش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مرزا جوڑ ہے تو؟ وشے ڈاڈے۔ اللہ ترا وش بکا۔ مزار تو جوڑ ہے؟ شکر۔ اللہ ترا وش بکا۔ بدے پونو حالاں تو مرچی لیٹ ہے۔ بلے واجہ، ما شتگا مرچی مشکتے چارگا، مشکتی اتکا۔ مسکتی مزانی ترا سینٹی داتا گڑا۔ بلے وا تو ناراض نہ بے، اے کجا سینٹگی واجہ، اے کجا سینٹگی، ما اشکے دستا گوں اتکا ناراض نہ بے۔ گڑا ای چی تی کہ تو آئے تو شو مسکتی من ہچ نہ داتا۔ ارے بابا، بی سر بم گرا بوتا وا کنا۔ بچار، اونو تو چی، چی سینٹ تر داتگی؟ واجہ سینٹ من داتی، او، ما بیالاں، اگا ناراض نہ بے۔ ایشا محل نے بیار اتنو۔ شی وشی سینٹ یار۔ تو واجہ اے گپا یلہ کن تو صحیح ہے، واجہ سونار جاگہ تو بہا کتا۔ کئی کرا؟ اگا ناراض نہ بے واجہ، مکیا کلیر زورتا، کلیرا چکا زورتا جاگہ، اگا ناراض نہ بے۔ ہاں۔ ہاں، واجہ، بل چشکاں تو لازم سائیکل راہی بلوٹ، بچا باند روچ کہ چوکا تمیم جان سائیکلی بی، ہاں، اگا ناراض نہ بے، بگو، برو کلیرا بگو، من سائیکل راہی بدے اگا ناراض نہ بے۔ من چو تو شر کتا آتکگے پونو منا حال داتا، ما لازم سائیکلی راہی لوٹی، اگا منا سائیکل نہ بی، منی چوکا تمیم بی، اگا تمیم نہ بیتی، یہ ناکوا بی، لازم سائیکلی لوٹی و راہی لوٹی۔ گپے بگوشی، ہاں۔ واجہ مان لگے کہ کلی ترا راہ بداں، اگا ناراض نہ بے۔ من چو راہ نہ دنتی۔ اے واجہ ناشریں مرد کو چکا، اے ترا راہ نہ داں من شکی اگا نہ گوزی چہ منی براتا نہ گوزی۔ تو واجہ بچار، انو تمیم جانا سائیکل بی، تی براتا مزارا سائیکل بی۔ ہاں، اے بال کم تو گوزا کہ ناراض نہ بے۔ اے بال کو تو نہ گوست نہ کنا۔ واجہ بیگا برو، کلیرا کلیر چکا بگے بگو سائیکل لازم بدیے۔ صحیح گوشے، ما بال کت نہ کنی، ما وتی رایا ہرچ وڑا لوٹیں۔ چی گوشے مزار تو؟ ہاو، راہ لازمی ہے۔ ہاو نا۔ بلے واجہ، اے کہ چو اے من شے گندگایاں، اے پسیل برتا کو میں ڈوکینگا تی۔ واجہ، ما گوزگا تے مستری گون تو گپا گوشتی ما مزار مچلا ڈوکین تی مرزا گا۔ پسیل ڈوکین ترا کجا راہ دا واجہ کہ ناراض نہ بے۔ شریں گڑا، پونو بچار باری ما وتی رایا لوٹی ہیں نا۔ شر واجہ، شر واجہ، منا اجازت ما رہیں گڑا۔ شر تو سلامت بات۔ شر کتا تو اتکے مارا حال دا۔ وش، وش، وش۔ تو تی آڈالے سیٹا بار گوں۔ اے بن سر باتن بے ہوش تو بیار۔ وش من چو۔ وش۔ بار دشے بار دا بزور ٹیکو مودا ایریں۔ بلے۔ ادا چریاں برنا کنے برو ہما کونا یا۔ بلے۔ چریاں آ کونا بگڑتی تا او دا 6 گز الگ دیا گیٹے واسطہ۔ تو بیارتی ای کونا ٹچ کنتی۔ بلے۔ مرے آ کار آ لگ رے کائیں او باندا ما کائیں کار شروع کرنے شریں۔ شر۔ مرا کو آ کار آ لگ رے گاؤ۔ بس۔ ایک کشک دور دے۔ چکا کار کنے۔ ہاں؟ بند کنے کارا۔ چی واسطہ کارا بند بکنے ما؟ اچھا، ترا کل میرا گوشتا کو چی کار شروع کن؟ یا ڈوکینی گوشتگی دا۔ ترا ادا ڈوکینی کی نہیں۔ ادا ڈوکینی کے باری کا کارا بند کن۔ ما کار والا ہے، منا کوئی واسطہ کار، ما کار کن، منا کار دے۔ برو کل میرا بگو، تی کار بند کتا۔ پونی بکنی، پونی بکنی، لوٹا نہیں، لوٹا پونی کن، پونی کن۔ تو مستری ہے، تو باید وت جستے بکن کہ ادا ڈوکینگی ہے نا، تو ڈائریکٹ ڈوکینے۔ کارا بکن، چون بکی ما؟ تو جست پرس ہچ نہ کنے، بس ڈائریکٹ شروع کن، زورے روے۔ تو آ بزان، کل میر بزانے۔ کل میر بزان، بجنی پانی جلدی۔ منا میار نیستی، ما فون کنی کیت شری۔ گپ کنے فون کن۔ ہلو، بیا کل میر کار سرا، مزار اتکا و کار یا پیما دا۔ شر جلدی بیا۔ ما ہمدا آیاں بلی کیتی۔ ڈائریکٹ بھئی راہ بند کنے یار، زانا چی؟ ما مستری مارا سے قصور۔ ہاں واجہ مرزا تو۔ ما اتکگاں کہ تو راہ ڈائریکٹ بند کنگا، زانا مارا سائیکلی راہ حق نیست، زانا ما سائیکل نبی مارا زندگیا۔ انا ترا سائیکل بی نبی، آ تو تی مستر وتے، بلے جاگہ منی، پسیل منی، ما ڈکری پچ کے ترا چی؟ ما زانی جاگہ تئی کی، بلے ما راہ و لوٹے نا۔ تو راہ لوٹے، تئی راہ آ دیما گیٹ پچے۔ ای دیما گیٹ پچے، ادا تو رکھ، ای چونے راہ تو ادا لوٹے؟ ما چو ادا راہ لوٹی، مچی بال بکی۔ ہاں، مرزا ترا ادا راہ نیستی۔ تو زیادہ ہی کنے آ دے گپ پہ ترا ادا راہ جند نرسی۔ تو چی گشے مزار مار راہ نرسی دا؟ ادا کے راہ ای وہ تئی براتی شو سے راہ ادا پچ کمرے، تئی گوشے دلے نبا۔ ہاں، بابا گڑا کار ادا کار نبی۔ کارا تو منی زبان سائیکل راہ پچ نبی، شما کار کو تو نہ کنے۔ نہ، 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 شما دوئی منی کار چون بند کنے گڑا یار؟ بند کار۔ کار بند بالکل کار۔ مستری پستری ادا نہ چلی۔ ادا ما سائیکل راہ لوٹی۔ شما گا یاداری مرد ہے نا؟ ہاں۔ شما دوئی برات بروئے۔ ما نہ روئیں، ما جاگہ نہ روئیں۔ ما شما را گوشی پہ شری بروئے۔ ما شری عربی نہ، نہ ورنہ ما وتی مردماں لوٹوئیں، نہ شر نہ مردم اڑے برو لوٹائے، اڑے اچھی لوٹائے، نہ لوٹائے۔ بلے جاگہ منی۔ برو مستر شیر جاگہ۔ او مرزا۔ مرزا۔ برو، برو، ما جاگہ تو بند۔ تو منی جاگہ سر کر۔ واللہ، تئی تو کتے اگر سر من نہ پوش۔ واللہ، تو راہ نہ دیے۔ زانا مارا زندگی ہم ہمیشہ ہمیں بھی مارا سائیکل نہ بھی، منی چکا سائیکل نہ بھی۔ کار نہ کنے مستری، ہاں۔ ہاں۔ شما ایشا دکھ کنے۔ ما گوشت، ما سے تو کوکار تو تر تر کوکار من نکی۔ تو ٹیلیا در، در۔ کار نہ کنے تاکہ ما تر نہ گوشی کار نہ۔ مارا زار دا، مارا چکار۔ ارا زار دا تو مکوکا تو بکش کے مارا زار دا۔ بیا اڑے بیا اے، اڑے دی اشاں۔ میستری تیار، ما مزدوری، اڑے اٹا آواز نیستی، ما بڑی کار کنے نا۔ اے نا کار کنے براون، اڑے دی اشاں۔ ہاں نا، بنے مستری، بنے، بنے، بنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے۔ اللہ ترا وش بکن، وش۔ اللہ ترا وش بکن۔ دگہ حال وش ایں؟ شکر اللہ، اگاں ناراض نہ بے۔ تئی پتا فون نہ کتا بارے؟ بلے ابا، ٹیلیفون جز کی مغرب ٹیم۔ دگہ وش خیر ایں؟ شکر ایں اللہ۔ اللہ وش بکن۔ کل میر جان، شما سونار کرے کے جاگہ کے زو، شما رے بس تک نا بندات کو کار گئے نا۔ من بندگے امید کو تو من پتا ضرور آرتگا، مستریاں گپ جتا برتا جاگہ پیش داشتا۔ ہر کتا من گپا گوش داشتا، جست بکن ناراض نہ بے۔ بارے ای مزار راہ لوٹتا ہے نا شما کرا چی؟ ہو، من کرا راہ لوٹتا۔ گپ ہمیشی نا، ہاں۔ تو بچا کل میر جان، نباک نے راہ بھی دیے، یہ ناشری مردی، اسے گیٹو آدی مائی، وہ ہی دی مرا لوٹ گائے۔ تو ہوں اجے پونو گپ جنے۔ ما ایشی چطور ادارہ دئیں؟ ایشی یک گیٹے آ دیما پچیں رودرتکی نیمگا، ایشی پورا یک راہ اے دیما پچیں، ادا وہ راہی جاگہ ہی نہیں۔ گپ ہمیشی برے ہلکو میتگ در چے مین گیٹ آ دیما ہی، اگر ناراض نہ بے، بلے یہ گوشی ادا چو راہ بدے، دئیں۔ حق نہ بدی ما ہچ وڑا ایشی راہ نہ دیں، ہچ وڑا۔ پرچہ کہ ادا وہ راہی جاگہ ہی نہیں۔ ہاں۔ من پتا کہ ہرچی جاگہ زرتا، ہاں۔ منی پتا آ ہمسائے گپ جتا، اوشی پسیلہ ڈوکیں۔ ہاں۔ اگاں وتی پسیلہ ڈوکینگا مارا نیلی، ما بچلی یلہ دیں، ما ایشی چچ وڑا راہ نہ دیں۔ حق تو ہے، یا بچلیا، یک بیٹھک یلہ نہ دیے۔ ہاں، ہاں۔ بچلی کا فاصلہ کا، چا تو زمین مشینا پسیلہ دونے، آوت پسیلہ دونے، لازم ہاں۔ دنیا سرے۔ ما راہ نہ دیں، اگر ناراض ہچ وڑا نہ دیں۔ ہچ وڑا، پشتا نہ کسے۔ نہ دیں۔ ہاں۔ پتا فون کا، بگو، بگو، یک بیٹھک راہ نہ دیے۔ ہاں۔ ما پتا فون کہیں نہ کہیں، مشی راہ رویں گو۔ ہاں، ہاں، اک دن تو راحت کے۔ نبا کن راہ مشی راہ دے۔ ہاں، راہ مدے۔ مشی جاگہ دات نہ کہیں ادا، ادا ما کجا راہ دے؟ ہچ مدے۔ شہر وڑا کل میر جان، ما شتا اور وش۔ شہر واجہ فون ترا اجازت ایں۔ راہ بدے ما ادا چون راہ دے؟ ما زر داتا۔ منچو، اے پون و تو بازی گپی جنگا ئے۔ اے و شریں مردمے نئی۔ تو اے ہچ وڑی حرکت مکن۔ تاکہ تئی پت نیتے، تو پتا پونے بجن، ہرچ گپی تئی پت گوشی، ہما وڑ بکن۔ وتی سرا کار مبند، وتی دماغا کار مبند، پتے گپا بزور۔ شر اماں، گڑا ما ابا پونے جئیں۔ ہلو۔ ہلو۔ ابا جان، چون ئے، جوڑ ئے؟ خیر، شکر الحمدللہ، وش خیر ایں۔ طبیعت وش ایں ابا جان؟ شکر الحمدللہ، وش ایں۔ ابا جان، ہمے زمین ءَ اے مزار و مرزا راہ لوٹگا آیاں۔ کجا زمین ءَ؟ ہمے زمین ءَ کہ ہمارا چی تو ما پسیلہ ڈکینی، او۔ ہمیشی چی راہ لوٹگا آیاں۔ اے کجا جاگہ راہ لوٹاں؟ قبلہ سائیڈ ءَ۔ اے آ قبلہ رودرتک نیمگا؟ قبلہ سائیڈ ءَ۔ قبلہ سے ادا راہ جند نی، اے عمر پیشگاہ لوگ ہے، ادا کجا راہ بی؟ نزانی، اگاں ابا تو منا اجازت بدے، من وتی سنگتا زوری شہ شریں ردے لٹ گری، اے دپ پر گڑا جاگہ ناما نہ گراں۔ تو منی گپا گوش دار۔ تو ہچ مکن، ترا کار نی، ہرچی ما وت کائیں، ما آئی زانی بر کجا راہ لوٹاں، ما آئی وت راہ دیں۔ آئی طریقہ من زانی، ترا کار نی، تو کار سرا مرو، او تو کارا بند کن یا بری۔ کارا بند کن، تو ہچ مگوش، ترا کار نی، ما وت کائیں۔ ابا، اے سرپد نہ باں، اے راہ لوٹاں۔ اے سرپد باں، ایشانی سرپد کنگا من زانی، ما چطور سرپد بکن۔ اے راہ، اے پیشگاہ، منی پیشگاہ راہ کناں منگا۔ ترا کار نی، تو ہچ مگوش۔ تو ہچ مگو، کار سرا مرو، کارا بند کن، ما وت کائیں۔ زورا سرا راہ۔ بلے زورا سرا راہ، تو ہچ مگوش، ترا کار نی، ما وت کائیں، یک بار چاری چون راہ لوٹاں۔ ما وت کائیں، تو ہچ مگوش۔ تو چوکا تو کارا بند کن، تو کار سرا جندا مرو، ترا کار نی، ما کائیں، من زانی، ہما بزان۔ شر نا؟ شر ابا، تو شر ہرچی گوشے، ما ہما وڑ کن۔ بس شر منچو، شر، شر، شر۔ شر، وش۔ وش ابا، وش۔ میرزا جوڑ ئے تو؟ پاک نبی، دگہ وش خیر ئے تو، منچو تو وش ئے؟ شکر وش بکن۔ ہاں میرزا، اگاں ناراض نہ من ترا گوئی، من ترا راہ نہ داں۔ گپا تو صحیح گوشگا ئے، راہ و خیر منا نہ داں۔ تو بچارے پتا و چکا ما گڈ گڈ کی پاٹو پاٹو کی کئینی کنڈی یا لوگ پہ لوگا حیراتی کئیں۔ مکشی دو بلائیں کائیگری مرگا ما کشتگاں، بزورے شر بگرادے برے شک دئی مزار سرا۔ مزاری بار کن۔ من صبح گوزگا تو ناراض نہ بے۔ پسیل ڈوکینگا مودا۔ پسیل ہم تو ڈوکینتا، تے پسیل گو ما کو وہ ڈوکینتا کی۔ اے کو تا راہ، مطلب کو تا راہ نہ ناراض آیا نہ بے۔ من لوٹی۔ ہاں۔ مطلب کو بچار کو۔ ہاں۔ مزاریں۔ من ترا گو ما کو ناشریں مردے کہ ناراض نہ بے، اے ترا راہ نہ دا واجہ۔ من گوشی پونو بچار چہ مزارا نہ گوزی۔ ای کئی کہ راہ نہ داں۔ آئی شتری راہ داں۔ من رئی باری آودا مرچی پدا من رئی باری چتو راہ نہ داں۔ آئی طاقت کہ راہ نہ داں۔ مزار جان، ما ہوں گرگ زانی، ما ہوں دگہ چکا ٹکر ٹکر کت کئیں، بلے ما گوشی صبر کن، بلے پتی کہ پتا و چکا دوئینا سار کنیں۔ آو تو انچو شے؟ آو، بلے پتی کہ ای چکی نادانی۔ بس شر رے، ہرچی تو گوشے۔ بزو واش تو جگہ ناراض نہ بے، واجہ پتا مچار، پتا چکا گنتری کہ ناراض نہ بے، پت گنتری آس پیشی واجہ۔ اے شما راہ نہ داں، بیچا گپ منی بی، اگہ ناراض نہ بے۔ اگاں مارا راہ نہ داں نا، گڑا تو پدا جاگہ سرا بیا ندارہ بچارا ہو، بار چتو راہ نہ داں۔ چتو پسیلہ بندی باری۔ صحیح گوشی مزار جان۔ رندا ندارہ چارگا بیا گڑا تو انو روے و کائے مارا حال دیگا ئے۔ گڑا آ روچا کہ ما وتی راہ لوٹی، گڑا بیا ندارہ چارگا تو۔ حالے گرگا پدا بیا گوں ہو۔ ابا ترا کار نہیں، مرچی من سنگتا زوری، رویں ڈائریکٹ پارکی کئیں۔ اناں من چو، تو یا بریں ہچ مکن۔ ہچ ترا یہ کارا کار نیست، بلے پتی کہ ما یہ پتے انتظار ہیں، پتی کہ ما وت یہ راہ یا رویں گوں، تو برے ہچ مگوش۔ شر ابا، ہرچی تو بگوش۔ شر میرزا جان، اگاں ناراض نہ بے، ما شتاں۔ اناں تو برو، ما ناراض نہ بیں، بلے حالے، حالے پونو جان بیار گوں۔ واجہ فکر مکن، اگاں ناراض نہ بے، چمی مو جنگ نی، چمی، چمی بجنے، او یکی چما وتی کا کار بند۔ اے کجا راہ لوٹی با؟ ابا ادا راہ لوٹگا، ادا ماشوم پسیلہ ڈوکے نہیں، ادا چی من سائیکلی راہ بدے۔ ادا چی راہ لوٹی؟ او ادا چی من سائیکلی ادا دمکے لوٹی؟ او۔ بلے کہتے بارے، چاری بارے چون راہ لوٹی۔ بلے کہ۔ ای راہ، آ بھی من راہ پچی۔ بلے کہتے ترا کار۔ مزار، ڈڈ بوگ راہ نہ داشت، جنی ہو پھر چوکاں۔ تو بیا واجکار، تو بارے کجا راہ لوٹے، چی راہ لوٹے؟ گوش دار منی گپا۔ آؤ۔ تو ابرا برانز مگر۔ آؤ۔ تئی خیالا ما بال بکنی تو دا مارا سائیکلی راہ نہ دیے، ما ہر حالا سائیکلی راہ لوٹی، چی شے مزار تو؟ آؤ۔ مگر سائیکل راہ ما کار نہ لی۔ تو ادا سائیکل راہ لوٹے؟ آؤ۔ ترا سائیکل نو ہستے کہ تو راہ لوٹے؟ اللہ بادشاہی، مارا کہ مرچی نبی، باندا بی، باندا نبی، پونشی بی، منا نبی، منی چکا بی، منی براتا بی، مارا سائیکلی لازم بی۔ تو اللہ کرا زانا بے امید ہے، امید نہ کشے۔ من قربان پر ربا۔ من تو زانا اٹی ما چو غریب ہے۔ غریب نہیں، بالکل۔ مارا ترا زانا گاڑی نبی۔ تو سائیکل ترا باندا اللہ گاڑی بدن تو چتو کنے؟ کجا چی گوازینے؟ من ترا سائیکلی راہ دئی، تو گاڑی چون کنے؟ کجا چی گوازینے؟ ترا اگاں گاڑی تو زو، ترا اللہ ادا تئی چوکا گاڑی زو، تو گاڑی کجا گوازینے گڑا؟ اگاں من ترا ادا گاڑی راہی بدئیں، گڑا چونے؟ اشے، ادا کہ من اوشتاتگاں، ادا چہ ادا ترا گاڑی بس ایں؟ بچا لالا، نو مر طنز جنگا۔ زانا ما نونکیں چکیں، تو مارا لیبو بنائینگا، کلاگ گرگا۔ مرزا جان، مرزا جان، من ترا کلاگ نہ بستاں، من ترا نہ کلاگ بندی۔ من نہ کلاگی مردم یاں، من ترا کلاگ نہ بندی۔ تو منی ہمساہگے، تو منی برات ئے، منی جگر ئے، ٹکر ئے۔ پہ یک گزے زمینی واسطہ من ترا نارزا زندگی نہ کئیں۔ ترا یک گاڑی راہ لوٹے، من ترا دو دئیں۔ دو گاڑی راہ دے۔ تو چی گوشے؟ بیا قدم کن، زمین سرا بوشت بکو، ادا وتی زمین بند، من وتی زمین ہمدا چست کئیں۔ منا تئی جند دوستر بے چہ زمین نا۔ او تو منی ہزار درد ورے، تو لائق ہے پما، تو لائق ہے۔ یک زمینی واسطہ من ترا زندگی نارزا نہ کئیں۔ بیا بند دا زمین نا، ہما جاگہ تو گوشے، ہما جاگہ قدم ہی کنے، من وتی زمین نا، ہمودا وتی پسیلہ چست کئیں۔ تو یک راہ لوٹے، من ترا دو دئیں۔ چے گوشے اے بارا تو نو؟ ہاں واجہ خلیل، نزانتا تو چشیں شریں مردمے۔ اللہ گرک بکنائی پونوا کہ شت وت مردمے دلی پر کو۔ ما چہ تو معافی لوٹیں کہ اے نہ، نہ، مشکل نہ، مشکل نہ مرزا جان۔ تئی جند منا دوستر بچ زمین۔ نہ، تئی جند منا دوستر بچ زمین۔ تئی گپاں بالکل ہما جاگہ بوشت۔ شرتریں مردم نیستی خلیل۔ مہربانی۔ شر واجہ ببخش۔ مہربانی۔ ببخش واجہ، ما شما کار بند کتا۔ شر واجہ۔ چشیں شریں مردم۔ ابا تو چو کو؟ مرزا ادا و جاگہ انچو نی، شے بٹکی جاگہ نی، تو انچو گاڑی راہ ادا تو ایوڑی فیصلہ کو۔ ما سرپداں منچو، ایشی ادا راہ نی، ایشی ادا جاگہ نی، ایشی ادا زمین نی۔ ما درستاں سرپداں، بلے منا اللہ تعالی شکریں اللہ ء، منا مال و دولت اللہ شر داتا، منا گنجی۔ او، بلے منی چوک اتکا یکیں تو ئے۔ ما نلوٹی کہ باندا روچ ما دعوی بکن تو آئی ء بجان، آ ترا جان۔ پہ یک زمینی ٹکرے واسطہ ما تئی قربانی ء دات نہ کئیں منچو۔ او ہرچی آ کن پرواہ نی، اللہ ء ہستیں برزا، منا پہ زمینی ٹکرے ء ہچ نہ بی۔ بلے دا راہ ء کن روتیں۔ اے زمین، زمین بی رو۔ او اے جاگہ، جاگہ بی سر یک برے رو، دوبارہ نیے۔ سر بہارے نئی منچو۔ ہاں مزار، تو دی چونیں شریں مردے کلیر، ایشی ء شرتریں مردم نے، ما سائیکلی راہ ء پریاتاں، مردا مارا گاڑی راہ ء چست کو دا۔ انگا گوشی گیشتر زورے، گیشتر بزورے۔ گندے؟ ہاں۔ شیا ما گو بارے چی کام، میری گو چی کام، بلے شیا ورچی فیصلہ ہے کو۔ میں دل وش بو۔ بلے شو درو ہمیں کورے کارا، ہاں۔ اے پونوا گندے ما نزانتا۔ اے سکی حرامی ہے۔ ایشیا چی رسی مزار، اے مقصد چی چستوری کنگا؟ چی فائدہ چی رسی؟ ارے انشاءاللہ وا گپتا۔ سری تو کورے نہ، تو انگا مردمہ میڑی نہ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ مرزا تو وش ئے؟ شکر۔ اللہ ترا وش بکن۔ سامان۔ اللہ ترا وش بکن۔ ترا گپ گوشگ ناراض نہ بے؟ ہاں۔ شما بارے، شما رے کلیر کو راہ دا گئے نہ بارے؟ اما شتا اور چو گبستار گا، راہ نہ دئی ما۔ تو چیا چو کنے، چستوری کنے، جشے وڑی شتریں مردم ما کلیرے وڑی۔ کلیر انچیں مردمے کہ یہ چما کم بہتر۔ ترا زیری اللہ پیش داشتا، تو بچا چم یکی نئی۔ تئی گپ مرد گوش در گپا۔ واجہ ای تو دپے کلیر کئی، یہ انچیں شومی واجہ ای۔ آ شومی نئی، ترا اللہ یا گپتا چیش مزار تو۔ تئی مقصد چی؟ ہاں؟ تو ادے گپا آودا کنے، آودے گپا ادا کنے، تو پروپیگنڈا پلینڈیا تر چی رسی؟ مزار جان، ما شمئے بناگ ناراض نہ بے۔ اشیا گندہ کلو نا، آپا بواپس۔ مرگ واپس، بواپس، آپا بواپس۔ تو پاد کن، تو پاد بکی۔ آڈل پروپیگنڈا تی کار انچو۔ بلے واجہ ما شمئے بناگ۔ مرگ واجہ بشے۔ بگہ گمچہ میں کشی۔ شکرے، بلے ادا من ڈال نہ گرستا۔ اللہ گپتا یا چمی دراتکگی انگا چستوری کن۔ تو مزار بگپتش دومی چم کشتے۔ بیشیا۔ اے وڑے پلینڈا چشیں شریں مردم واللہ، کلیرے وڑے مٹ نی۔ ہمیں پلینڈا سجے لوگ سوچا۔ سائیکلی راہ لوٹگا، گاڑی راہ دیگا مارا، انگا رو تو کشی بارا گپ جا۔ چہ شریں مردم۔ قرآن ٹکر ٹکر کناشیا۔ ما نزانتا چشیں مردم۔ ابا، کورا بگوازینی؟ اے نہ منچو، اے وا اللہ گپتا ایشی چم یکی، اے چہ تو گنتر چطور بی بی، بلے انگا سرپد نہ بی۔ ایشی سوچ یلہ دے۔